السلام علیکم دوستو، بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد ارسلان تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب ساݙا چینل ارسلان مخلص۔ امید ہے سارے دوست بھرا جتھاں وسدے پئے ہوسو، خوش وسدے پئے ہوسو، ساݙیاں وی ایہو دعاواں ہن، خوش وسدے رہو۔ اڄ ویورز گرمی ٻہوں زیادہ ہے، ولاگ ایں وجہ توں ہݨ شام کوں سٹارٹ کیتا ہے، مقصد ولاگ سمجھو یا اڄ چھوٹی جہی ویڈیو سمجھو، کیونکہ گرمی دے وچ بے چینی ہوندی ہے، جیلے بے چینی ہوندی ہے تے بندے دا کوئی موڈ کونی ہوندا، نہ کوئی ماحول بݨدا ہے، نہ کوئی اچھا ولاگ، نہ اچھی کوئی ویڈیو بݨدی ہے۔ تے فی الحال تاں جیڑھا نا چھاں تے ٻیٹھے ہیں تے ٹائم پاس کریندے، کیونکہ گرمی ٻہوں زیادہ ہے۔ تے ویسے اڄ دے تہاکوں دنیا داری دے ماحول ݙکھینے، کوئی چھوٹی موٹی گپ شپ، کوئی حال حویلا، کوئی دنیا داری سݨینے ہیں۔ اوں توں پہلے حالے تک ساݙے چینل کوں سبسکرائب کانوے کیتا تھی سنڳے، مہربانی تے سبسکرائب کر گھنو۔ تہاݙی وجہ توں شوق پورا تھیندے، ساکوں خوشی تھیندی ہے۔ ولا تہاکوں اڄ دے کوئی دنیا داری ݙکھینے ہیں۔ چھوڑو ویور، ساݙی تلی ݙیکھو، اے جیڑھی فصل چٹ سائیڈ تے ہک کیارا زیادہ او تھیا کھڑا ہے، مقصد ہے وݙا تھیا کھڑا ہے۔ بھئی ایں سائیڈ تے چھوٹی ہے، ولا اینڈ تے ہک کیارا ولا او تھیا کھڑا ہے زیادہ۔ مقصد ہے نا، اے رقبے دی وجہ توں اتھاں رقبہ ادھ ہے، جتھاں تھوڑا جیہاں ہولی ہے جا، ٹٻے دی جا، ایویں نا ایں سائیڈ تے سارے ٹٻا میکوں لڳدا ہے، اتھاں ایویں توڑ دا ٹٻا ہے میرے خیال ہے۔ ٹٻے والی جا توں جیڑھا نا ہولی ہے فصل تلی، تے اڳوں وت جتھوں رقبہ صحیح شروع تھیندا اتھاں ٹھیک ہے۔ کپاہ ہی ماشاءاللہ صحیح ہے بس۔ پر اصل اچ نا چلدے پن سارے بور، مقصد ہے چاچے دے پاسے وی بور چلدے پن، او سنگتی بھرا جیڑھن ذیشان ہوری، او اتھاں پاݨی لئی ودن، ٻیا میرا بھائی ذیشان ہوری، او اتھاں گھر اپݨے بور چلے کھڑن، او وی فصل کوں پاݨی لئی ودن اتھاں، یعنی سارے مصروف ہن۔ تہاکوں پتہ ہے وت جیلے رونق میلہ نہ ہووے وت ماحول نہیں بݨدا۔ میرا کم تاں ایہو ہے ویڈیو والا، ولاگ والا، لیکن وت میں جیڑھے نا انہاں توں سوائے تاں محفل نہیں اڄ بݨی۔ ٻاہر ایہو جیہاں کوئی فی الحال ہوندا کونی، اتنا ٹرݨ پھرݨ والا نظام۔ ولا ݙوجھی ڳالھ ہے، ٻاہر ٹرݨ پھرݨ تے دل تاں آہدا ہے جیلے دوست سپورٹ کرن۔ اگر تساں ساݙی سپورٹ کریسو تاں ساکوں ٻہوں خوشی تھیندی ہے، ساݙا شوق پورا تھیندا ہے۔ وت اساں جیڑھا نا ٻاہر وی ٹردے ہیں، پہلے وی ٻاہر ماحول اچھا اچھا ویڈیو بݨائے، لیکن کوئی اتنا اچھا ریسپانس کون آئی۔ ایں وجہ توں فی الحال دل نہیں آہدا بھئی یار چلو تساں دوست سپورٹ کریسو، ساݙا شوق پورا تھیسی، پچھے اللہ دے حکم نال تہاکوں فل ماحول والے ولاگ ݙکھیسوں تاکہ تہاکوں ݙیکھݨ ویڈیو تے مزہ آسی ٻہوں۔ فی الحال میں ڄلدا پیا ہاں، ذیشان جیڑھا نا سنگتی ہے جیڑھا، او اتھاں پاݨی لئی کھڑن چاچے دے پاسے، میرے چاچے دے پاسے، او انہاں دے موزیرے نا، مقصد حصے تے وہایا ہوئے رقبہ، تے انہاں دے کول وینا میں، چلو اتھاں دی کوئی محفل، کوئی گپ شپ تہاݙے نال شیئر کریسوں۔ میں ویندا پیا ہوں سائیڈ تے، تے وت میں ویوراں کوں باغ ݙکھاؤں چا، باغ دی ماشاءاللہ ݙیہدے پئے کیا سیٹنگ کر ݙتی نے۔ چاچو اقبال ساݙا ہمسائے ہن پئے، انہاں جیڑھا نا او خود سامݨے رہو اتھاں ودن تے ایں ٹائم we cutting کریندے ودن۔ باغ دی پرلی سائیڈ تے ݙیہدے پئے ہوسو، باغ تھوڑا جیہاں وݙا معلوم تھیندا، ایں سائیڈ تے چھوٹا ہے، کیونکہ انہاں دی کٹنگ کریندے پئے نے، ٻہوں زیادہ جیڑھا نا قریب قریب لڳا ہویا باغ، تے انہاں دی کٹنگ کر کے انہاں دا ماحول بݨ ویسی پچھے۔ اچھا، مقصد ہے ویورز، اے جیڑھا نا باغ دی کٹنگ کر کے نا ایکوں ٻوٹے نارمل سائز وچ راہسن تے پھل اچھا ہوسی، صحت والا وی ہوسی نا، تے جیڑھے مالٹے لڳسن پھل لڳسی۔ صحت والا وی ہوسی تے ٻوٹے نارمل راہسن تاکہ انہاں دے درمیان وقفہ راہوے، انہاں کوں گوݙی کرݨ واسطے، انہاں ہل مارݨ واسطے، ٹریکٹر لنگھݨ واسطے اتنی جگہ ہووے۔ ویسے ٻہوں قریب لڳے ہوئے، اگر انہاں کوں کٹنگ نہ کریجے، ایویں جیویں عام باغ ہوندے، ایویں تھیوݨ ݙیویجے تاں اتھوں بندے ہی نہ لنگھ سڳسی، اتنے گھاٹا تھی ویسن۔ ویورز ویسے نا سارے اکٹھے ہی بور چلے پن، ساݙے گھر توں لا کے چاچے دے گھر تک تقریباً وقفہ ہے، تقریباً 10 کلیاں دا فرق ہوسی۔ تے انہاں 10 کلیاں دے وچ ست بور ہن سڑک دے قریب قریب، ست چوں ہک کون چلدا کھڑا، باقی سارے چلدے کھڑے ہن۔ کجھ میݙے بھائی چلائی کھڑے ہن، کجھ سنگتی چلائی کھڑے ہن، کجھ ٻئے وی رشتہ دار ہن، انہاں دے چلے کھڑے ہن، جتنے بور ہن سارے۔ ویورز، ٹیوب ویل تاں ایہو چلدا پیا ہے بور، ٹھیک ہے نا، ٹیوب ویل تاں ولا ݙسا ݙیوں، کوئی دوست نواں آ ونڄے نا، تے اوکوں جیڑھا نا انفارمیشن ہووݨی چاہیدی۔ ویسے ساݙے دوست اتنے سرائیکی بھرا تاں آندے کونا ہوسن ساݙی ویڈیو تے، کیونکہ آ ونڄن نا ساݙی ویڈیو کوں ضرور لائک کرن نا۔ تے پتہ نہیں کتھوں کتھوں ݙیہدن تے انہاں کوں سرائیکی دی فل سمجھ تے نہ آندی ہوسی۔ اے ٹیوب ویل چلدے پئے ہن بور تے اتھاں جیڑھا نا او گودے پاݨی لئی ودن، 4 کلے تلی ہے، 4 ایکڑ۔ اوکوں پاݨی لاوݨا۔ او اتنی دیر پیچی کونی، میں ہݨے اتھوں ڳیا تقریباً گھنٹہ ہک تھئے۔ تے ٹیوب ویل بند تھی ڳئن بور۔ میں کہ چلو گودیاں کنوں وینے ہیں، کوئی گپ شپ سݨنے ہیں، کوئی قصہ اڄ سݨنے ہیں۔ تے او ہن کونا، وت انہاں کوں ڄل کے ڳولینے ہیں، کتھاں ہن، پتہ نہیں کیا تھئے ٹیوب ویل نال، بور نال کیا تھئے، کیا مسئلہ بݨے۔ پر جیڑھا نواں ساݙا ٹیوب ویل بور لڳا ہے نا، ایندے اتے او پتہ نہیں کوئی ریس زیادہ ݙتی نے پیٹر کوں، اوندی وجہ توں او، اوکوں سݙیندے نکا سݙیندے، کیڑھی شے گوݙا سݙیندے، او ترٹ ڳئے، پتہ نہیں مسئلہ بݨے، جھٹکا لڳا بور کوں۔ تے انفارمیشن تاں میکوں مل ڳئی، گودے والے کائنی ملے، او اڳاں ڳئے ودے ہوسن، انہاں دے کول ولا ڄلدے ہیں۔ سامݨے ݙیہدے پئے پاݨی تلے ویندا پئے، اتھاؤں مسئلہ بݨے۔ انہاں گودیاں کوں ڳول گھدے میں، اپݨے کم لڳے پئن، کم کریندے ودن، وت کوئی ایزی تھی آن، وت انہاں کوں گپ شپ شیئر کرین۔